پاکستان تحریک انصاف ءِ رہنما شیریں مزاری ءِ جنک ایمان مزاری ءَ گوشتہ کہ مئی مات ءَ را جبری طور لاپتہ کتش۔ پاکستان تحریک انصاف ءِ رہنما فواد چوہدری اور سینیٹر شبلی فراز ءِ ہواری ءَ گفتگو کنانا آہی ءَ گوشتہ کہ غیر آئینی، غیر قانونی طریقہ ءَ گوں مئی مات ءَ را اغوا کتش، مات ہر چیت بیتا اشاں را نیلاں۔ حکومت ہمگیں حرکتاں کنگیں تو ہماہانی رند رواں، مئی مات ءَ را جبری طور لاپتہ کتش۔ ایشی ءَ پیسرا سابق وفاقی وزیر شیریں مزاری گرفتاری سرا آہی جنک ایمان مزاری ءَ رد عمل ءِ اظہار کتا۔ ٹویٹر چکا بیان جاری کنانا آہی ءَ گوشتا کہ منا صرف ہمے گوشتہ کہ ما آہی ءَ را گرفتار کنگوں اور اے اینٹی کرپشن ءِ ونگ لاہور ءِ اہلکاراں۔ ایمان مزاری ءَ گوشتا کہ مرد پولیس اہلکاراں مئی مات ءَ را جتا اور ہماہی ءَ را وتی ہواری ءَ برتا۔ سابق وفاقی وزیر فواد چوہدری ءَ شیریں مزاری گرفتاری سرا شدید رد عمل دیانا گوشتا کہ حکومت طرفاں اگر اعلان جنگ بیتا تو ما ہمشی ءَ را جنگ سمجھوں۔ شیریں مزاری چکا تشدد بیتا، ہمائی جر دن جیدگاں اور برائیں طریقہ گوں ہمائی ءَ را گاڑی ءَ کشتو آئی ءَ را گرفتار نہ بلکہ اغوا کتش۔ نی مارا خبر نہ کہ اے وقتا ہما تاند ایں، اگر مڑائی بیتا تو ما مڑائی کنوں۔ سابق وفاقی وزیر اطلاعات ءَ گوشتا کہ شیریں مزاری یک مزائیں جماعت ءِ رہنما ایں، ایشی ہواری ءَ کہ استاد استیں۔ شیریں مزاری شعبہ تعلیم ءَ گوں وابستہ ایں، ہمائی ءَ دنیا عزت کھاں۔ پی ٹی I رہنما شبلی فراز ءَ گوشتا کہ حکومت بکلاٹ ءِ شکار ایں کہ ہمائی ءَ یک خاتون لیڈر ءِ چکا حملہ کتا۔ شیریں مزاری ملک ءِ یک سرمایہ ایں، آئی ءَ را تذلیل کتو اغوا کن جیدا۔